أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم آنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين آمين. और इस कुरान करीम की तकमील की बरकत से अल्लाह ताला हमारी तमाम दुआओं को कबूल फरमाए, तमाम परेशानियों को दूर फरमाए, मुश्किलों को आसान फरमाए, तमाम बीमारों को शिफाता फरमाए। ये हमारे लिए बहुत बड़ी खुशी की बात है कि आज मकतब में 2 बच्चों को कुरान पूरा हुआ एक ही दिन में। एक बच्चे का हिफ्ज़ पूरा हुआ और एक ही दिन में आज नाज़िल पूरा हुआ। अल्लाह ताला ऐसा जो है कि हमारे साथ करम फरमाए कि हर दिन ही किसी न किसी के नंबर आता रहे। तमन्ना तो हर दिन की करें, इंशाअल्लाह मेहनत भी करेंगे इंशाअल्लाह। दुआ कर लो। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا وحبيبنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضينا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا، وكن صاحبنا في سفرنا وخليفة في أهلنا، واطمس على وجوه أعدائنا وامسخهم على مكانتهم فلا يستطيعون المضي والمجيء إلينا. اللهم آنس وحشتنا في قبورنا. اللهم ارحمنا بالقرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا حجة ولا تجعل علينا حجة يا رب العالمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا مريضا إلا شفيته ولا حاجة هي رضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم إنا نسألك بأننا نشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. نسألك اللهم علما نافعا وعملا صالحا ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم إنا نسألك شفاء من كل داء. اللهم اشفنا واشف مرضانا ومرضى المسلمين. یا اللہ ہمارے گناہوں کو معاف فرما، ہمارے خطاؤں کا گزر فرما، ہمارے ساتھ رحم کا، کرم کا، فضل کا معاملہ فرما، عفو اور عافیت سلامتی کا معاملہ فرما، امن اور چین اور سکون قائم فرما، دونوں جہاں کے سلوک روی نصیب فرما، دونوں جہاں کی اللہ ناکامی سے رسوائی سے حفاظت فرما. یا اللہ ہم میں جو بیمار کو شفا عطا فرما، ہمارے اہل و عیال میں جو بیمار ہیں ان کرم کو شفا عطا فرما. یا اللہ اس بچے کے دادا حاجی مرغوب صاحب بیمار ہیں، یا اللہ کو شفا کاملہ عطا فرما. اور یا اللہ ہمارے بھی اہل و عیال میں، دوست احباب میں، متعلقین میں، امت مسلمہ میں جتنے بیمار ہیں، یا اللہ سب کو شفا کاملہ عطا فرما، صحت عاجلہ عطا فرما. اس قرآن کریم کو پڑھانے کو قبول فرما، اساتذہ کو جزائے خیر عطا فرما. الہ العالمین اس قرآن کریم کی برکت سے یا اللہ یا اللہ یا اللہ ہم سب کو اور ہم سب کے گھروں میں یا اللہ برکتوں کو نزول فرما. یا اللہ اپنے انعام کے مستحق بنا. یا اللہ دونوں جہاں میں کامیابی نصیب فرما. الہ العالمین یا ان بچوں کو کامیاب فرما، پڑھنے والے بچوں کو اللہ شوق کے ساتھ ذوق کے ساتھ پڑھنے کی توفیق عطا فرما. یا اللہ بہترین قرآن کریم پڑھنے والا بنا، قرآن کریم کے ساتھ صحیح تعلق نصیب فرما، قرآن کریم کی خدمت کے ساتھ یا اللہ ساری زندگی لگے رہنے کی توفیق عطا فرما، جمنے کی استقامت کے ساتھ خدمت قرآن کی توفیق عطا فرما. الہ العالمین یا ارحم الراحمین یا اللہ جس بچے نے قرآن شریف پڑھا ہے یا اللہ اس کو آگے بھی پڑھنے کے لیے قبول فرما، حافظ بننے کے لیے قبول فرما، عالم بننے کے لیے قبول فرما. گھر والوں کو قلوب کو یا اللہ بچوں کی پڑھائی کی طرف متوجہ فرما. الہ العالمین یا ارحم الراحمین پڑھنا اور پڑھانے کے کام کو آسان فرما. یا اللہ ہر قسم کی بلا اور مصیبت پریشانی کو دور فرما، ہر قسم کے شر سے فتنہ سے فساد سے حفاظت فرما. یا اللہ مکاتب کی، مدارس کی، مراکز کی، خانقاہوں کی حفاظت فرما، مساجد کی حفاظت فرما. الہ العالمین یا ارحم الراحمین یا اللہ اپنی رضا اور خوشنودی نصیب فرما. ماں باپ کا یا اللہ احترام کرنے والا بنا، ان کا حقوق ادا کرنے کی توفیق عطا فرما. اساتذہ کا احترام کرنے والا بنا، ان کا حقوق ادا کرنے کی توفیق عطا فرما.
یا اللہ امت مسلمہ میں آپس میں اتفاق، اتحاد، محبت، مودت پیدا فرما۔ یا اللہ ہمارے تمام دعاؤں کو اپنا فضل کرم اور اپنے حبیب کے صدقہ طفیل میں قبول فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی الکریم برحمتک یا